تڪليف ته ٿيندي آ پر ڇا ڪيون يار، ڪنهن کي زبردستي پنهنجو به نٿا ڪري سگهون. ۽ هاڻي پنهنجو خيال رکجان، توکي هر ڪو مون جهڙو نه ملندو سائين. مون جهڙو يار نه ملندوئي، مون جهڙو پيار نه ملندوئي، ڪوشش ڪري ڏس يار. ۽ اسان ته برا هياسين نه. ڏي حال احوال، فرشتا ملي ويئي ڇا؟ تون هاڻي جنهن سان به رابطي ۾ رهو مون کي فرق نه ٿو پوي. جڏهن مون کي فرق پوندو هو تڏهن توکي فرق نه پيو. کوسو صاحب هن دور ۾ انسان جو پنهنجو ذاتي صرف وقت هوندو آ جي اگر اهو سٺو آ ته پرايا به پنهنجا ٿي ويندا آهن جي اگر اهو خراب آ ته پنهنجا به پرايا ٿيندي دير ناهي ٿيندي جيئو ڪريس. عمر گذري وئي پر هڪ ڳالهه سمجهه ۾ نه آئي، ٿي وڃي جنهن سان محبت، اهو ماڻهو قدر ڇو ناهي ڪندو؟ روئاري وٺ جڏهن مري وينداسين ڪندين ياد تون روئاري وٺ. دوکو نه هن ڏنو نه ئي وري مون. بس ڇا ڪيون ڪجهه بيغيرت ماڻهن اسان ٻنهي جي وچ ۾ غلط فهميون وجهي اسان ٻنهين کي ڌار ڪري ڇڏيو. دل دانهن نه ڏي تون ڪنهن کي منهنجي دردن جي، ڇو ته دنيا به آهي سنگ دل ۽ خود غرضان جي. ڪا حد هوندي آ يار ناراضگي جي، ائين يار ڪندو ڪوئي ناهي. منهنجي اڌ حياتي گذري وئي، تنهنجي اڃا تائين آڪڙ موئي ناهي. ماڻهو خون جو ڏوهه به بخشيندا آهن، منهنجو ايڏو جرم ته ڪوئي ناهي. هنن اکين تي ڪر اعتبار تابش، اسان جو سوا تنهنجي ڪوئي ناهي. تنهنجي در کان سر کڻان ته بيوفا چئجانء. توکان سوا ڪنهن ٻئي جو ٿيان ته بيوفا چئجانء. جي توکي منهنجي محبت تي شڪ آهي ته تون خنجر کڻ، مان شوق سان نه مران ته بيوفا چئجانء. ڪپي ماس ڏنم جنهن کي ڪوري ڇڏيو ساهه به جنهن تان گهوري. دل ته چئي ٿي توکي سيني سان لڳايان او منهنجي جان، مجبور ايتري آهيان توسان ڳالهائڻ لاء به ترسان ٿي. الا هاڻي. مجبور دل کي اڃا ڪو به سمجهي سگهيو ناهي. خدا ڪري تم ترسو ميري ديدار ڪو، خدا ڪري تمهاري جيتي جي ميرا انتقال هو جائي. ۽ تون شڪ ڀلي ڪر، شڪ ڪرڻ تنهنجو حق آ، پر مان قسم کڻي چوان ٿو ته تنهنجي جڳهه ڪو به نه وٺي سگهندو، جانان. تون پنهنجي جڳهه تي صحيح آهين، اگر ڪوئي غلط آهي ته اهو مان آهيان، ڇو ته منهنجو وقت، منهنجا حالات ۽ منهنجون اميدون سڀ دوکيباز نڪتا. بيوفا نه، بيرحم آهين تون، تباهه ڪري چوين ٿو، خوش رهو تون. ڪير به ساٿ نه ٿو ڏي. برو وقت هلي رهيو آهي. خير وقت ئي آهي، گذري ويندو.